السلام عليڪم دوستو، اڄ اسان گيم جو پروگرام ڪيو آهي. هڪ گيم کيڏينداسين، تاس راند کيڏينداسين ۽ اسان ٽيم چونڊينداسين توهان جي سامهون ۽ اها ڪمپليٽ گيم توهان جي سامهون رکنداسين. جيڪو کٽي ويندو اهو هارايل جيڪي ٽيم هوندي ان کي اٿوي ڪرائيندو ۽ اها ٽيم اٿوي ڪندي به توهان کي ڏيکارينداسين. ڏسون ٿا ته ڪير ٿو کٽي ۽ ڪير ٿو اٿوي ڪري، پر اهو سڀ ڪجهه ڏسڻ لاء اسان جي وڊيو کي ڪمپليٽ توهان ضرور ڏسو ۽ اڳتي به اسان اهڙون ڀليون ڀليون گيمون آڻينداسين هن چينل تي، توهان ضرور اسان سان گڏ رهجو. محمد بشڪ ڏي حال احوال، ٽيم لاء تيار هين راند لاء؟ ٺيڪ آ، اوڪي ڊن. اوڪي اٿوي ڊن، جيڪو هاربو اهو اٿوي ڪندو. ٺيڪ آ، هاڻي اسان سڀ کان پهريان ٽيم چونڊينداسين هنن ميمبرن مان، ڇو ته هن ٽيم ۾ هي جيڪي گيم کيڏينداسين انهي ۾ اسان کي ٽي ٽي ماڻهو کپندا هڪڙي سائيڊ کان، ٽي ماڻهو کپندا ٻي سائيڊ کان، جنهن کي ڇهه باز گيم چوندا آهيون. انهي جي ڪري اسان چونڊينداسين ماڻهو ۽ ماڻهو چونڊڻ کان پوء جيڪو جنهن سائيڊ تي بيٺو ۽ پوء گيم چالو ڪنداسين، توهان کي گيم ڏسينداسين. ته تون تيار آهين ٽيم چونڊڻ لاء؟ ها اوڪي۔ اوڪي ڊن۔ ته منهنجو همراهه پهريان هي عورت ٿي، هي پهريون ماڻهو منهنجو هي هن سائيڊ ٿي، ها هن سائيڊ پهريون ماڻهو منهنجو هي. توهان ڪهڙو چونڊيندؤ؟ مان چونڊيندس اظهر خان جمالي۔ اظهر خان جمالي۔ وي آء پي همراهه چونڊي چڪو آ، پر منهنجا به همراهه گهٽ نه ٿيندا، مان به چونڊيندس ڀلا ڇوڪرا جيڪي گيم جا پليئر هجن. ته منهنجو هينئر وارو آهي، مان ڏسان، او هي ته منهنجو جوان تنوير علي انجنيئر، مقابلو ٿيندو. ته باقي بچو هڪ ميمبر، توهان ڪهڙو ميمبر وٺندؤ، هو وٺندؤ يا هي وٺندؤ؟ مان چونڊيندس هن مون کي اتوي ڪرائي، مان منصور علي جمالي چونڊيندس. هو همراهه ان لاء نه کنيو اٿس جو هن کي ڪل اتوي ڪرائي هئي، اڄ هن. ٺيڪ آ، ته توهان اسان جي ٽيم ڏسو، اي ٽيم ۽ بي ٽيم. ته توهان ڏسي رهيا آهيو منهنجي ٽيم ۾ ميمبر آهن فيض علي جمالي، تنوير علي جمالي ۽ دربان علي جمالي. ته هن ٽيم ۾ جيڪي بي ٽيم ۾ آيا آهن، جي. منهنجو ٽيم جو ميمبر آهي اظهر خان جمالي. ها هي منصور علي جمالي، هي خود محمد بشڪ جم. اچو ميدان تي هلو. لائٽنگ سٺي ڪيو. ويهو ويهو منهنجا ميمبر ويهو. دوستو هن گيم ۾ جيڪي اسان جي هي گيم کيڏينداسين 6 باز ۾ انهي ۾ ٻڪون ۽ جوڪر ڪڍڻا پوندا آهن، انهي جي ڪري اسان هي اڳ ۾ ئي توهان جي لاء جدا ڪيو ويٺا آهيون. ٻڪون هنن جون هي اسان سائيڊ تي رکي ڇڏيون. ته اسان سڀ کان پهريان گيم کي چالو ڪنداسين. محمد بخش ۽ اسان جي ٽاس ٿيندي، ٽاس جيڪو کٽيندو اهو جيڪو آ ته هارايل پيس کائيندو. ته سڀ کان پهريان اسان هن کي ٿوري ٽاپيون ڏينداسين. محمد بخش تيار آهيو؟ اوڪي۔ ته هن جي جو پتو ننڍو آيو اهو تاس کائيندو، ٺيڪ آ نه، تاس هلائيندو. ته توهان تيار آهيو؟ اوڪي، ٺيڪ آ. مان هي آهي خالي پتو، هاڻي هن مان ڪو به هڪڙو کڻو. او محمد بخش هارجي، محمد بخش ڪڏهن پيس وئي هلي. ڇوڪرا هاڻي گيم جا اصول ٻڌي ڇڏيو. گيم جا اصول اهي آهن، گيم ۾ ڏس، ٺاپي يا تيز پتي اڇلائڻ تي منع هوندي. اگر جنهن به ڏس ڪيو، تيز پتو اڇلايو ته ان ڏس ڪئي ۽ اهو اٿوي تي ويندو. اهي گيم جا اصول قبول آهن؟ قبول آهن۔ ٺيڪ آ ادا، بسم الله، تاس هلايو ادا، گيم چالو ڪيو۔ ادا ميمبر ڏيکاري ڇڏ ڪٿي ڪٿي ويٺا آهن اسان جي ميمبر دوست۔ دوست اظهر خان جمالي صاحب، دوست منهنجو منصور خان جمالي ۽ محمد بخش پاڻ۔ ٺيڪ آ، ته اسان جي ٽيم مان خود دربان الجمالي، تنوير الجمالي هيڏانهن ويٺا آهن ۽ فيض کي اسان ميمبر چونڊيا، فيض الجمالي هي به اسان جا هتي آهن. اهي اسان جي چونڊيل ٽيم جا ميمبر سڀ ويهي چڪا آهن ميدان تي. اسان جي ٽاس ٿي چڪي آهي۔ اسٽارٽنگ ٿئي؟ ٽاس به اسان جي ٿي چڪي آهي ته اسٽارٽنگ اسان ڪنداسين جي ها لاهي کان۔ فيضل لاهي ڪئي۔ هاڻي اسان جو آواز ٿي ويندو چپ، ڇو ته ڳالهائڻ تي آهي پابندي ۽ گيم تي فوڪس ڪيو سڄي تي، ڏسون ڪير ٿو واري ۽ ڪير ٿي گيم اڳتي هلي۔ هذا هلي ادا۔ هذا هذا منصور هذا هذا ڪارو رنگ ڪارو۔ ها ٻه ڪلاڪ رڪارڊنگ ڪندو ڪم ٿي ويندو۔ ڪاري وارو لهي۔ ادا مان لٿس جاني۔ سالڙي يڪو هن لڙائي پئي ڪئي۔ چار ويو۔ مان رنگ گنتي ڪندس. چار ويو۔ ٻڌايو اسٽينڊ ڪيون ٿو اسان. پڪڙي ڪيئن واري. سڄو پاڻ هڪڙو ٿالهه ماري. اهڙو يڪو آيو مان مان به. مون چيئرمين وٽ آهي ڇا؟ راڻي. ڪڍي ڪري ڪڍي ڪري جو ٻارو ڪي منصور اي ماري آيو. دوست سان کڻي آياسين. عام هي به ڪٽي پيو. نه پيو ڪٽي. اسان جي ٽيم ونر آهي، اسان ٽيم کٽي چڪاسين ۽ پهريون رائونڊ کٽي چڪاسين. اهي هارجي چڪا آهن، ٺيڪ آهي نه، اهي هارجي چڪا آهن. هاڻي بيهو بيهو بيهو، ٽئي بابا لاڳي ته ائين ڪونه ٿيندو. هن سان اسان ڏسنداسين. ها، هڪ، ٻه، ٽي، چار، پنج، بس بس بس، ادا ٿياسين، ونر ٿياسين. هاڻي ٻي وڊيو جي لاء اسان سان گڏ رهو. مهرباني، thank you so much.